السلام علیکم۔ آواز دنیا دے سڄݨو، میں ہاں ڄام سفیان۔ امید کرینداں ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت نال ہوسو۔ کافی دوستاں دی فرمائش ہئی کہ علاقے دی ویڈیو دے اتے جیڑھا نا شاعری کیتی ونڄے، اور جیڑھے جیڑھے بھرا دی فرمائش ہئی، اساں انہاں دی فرمائش دی مطابق جیڑھا نا ویڈیو تیار کیتی ہے اور نویں ٹاپک دے نال اساں تہاݙی خدمت وچ حاضر تھی ڳئے ہیں۔ امید کرینداں ٹھیک ٹھاک ہوسو۔ تے تساں ساکوں سݨدے پئے وے تنویر جانی ٹی وی توں۔ تے اگر ویڈیو پسند آوے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں پریس کریسو، ویڈیو کوں لائک کریسو، پیارے پیارے کمنٹس کریسو۔ تاں بغیر ٹائم ضائع کیتے شروع کرنے ہیں سئیں۔ تن من سڑیندن، سہا کر چھڑیندن، تے کملا دیوانہ جیہا کر چھڑیندن۔ خدا ڄاݨے سفیان بندیاں کوں کیا ملدا ہے، نظر بھر کے ݙیہدن، تباہ کر چھڑیندن۔ عجیب سک اے، سوال ڈھیر ہن، مگر ݙساوݨ دا ݙا نی آندا، یا دل ہے پتھر مزاج ساݙا، یا دل کوں لاوݨ دا ݙا نی آندا۔ تیݙا مزاج اے توں رلا ݙے یا ساکوں بھلا ݙے، مگر تیݙیاں یاداں سفیان دل توں مٹاوݨ دا ساکوں ݙا نی آندا۔ ساکوں اپݨے آپ توں انج کر تے ونڄ کیڑھے محل اسارے نی، بھلا تھیوس شالا جئیں کیتے چا ساݙے پیار وسارے نی۔ تیݙے یار ہسے کجھ سوچیں ہا، چا دشمن دے ہاں ٹھارے نی۔ ہک سفیان غیر دے پیار کیتے میکوں سو سو کوڑ چا مارے نی۔ تیکوں ماݨ ہا نویاں سنگتاں دا، تہوں ساݙا پیار بھلا چھوڑیئی۔ ساݙی خدمت وچ کوئی فرق ݙسا، کیوں دردیں نال اڑا چھوڑیئی۔ تیݙے در تے جݙݨ وی ٹر آیوں، ساکوں دھکے ݙے ٹھکرا چھوڑیئی۔ ایویں سفیان چھکدی نہ ہاوی، جیویں نال ساݙے الوا چھوڑیئی۔ تیݙے وطن تے آئے مہمان ہاسے، تیݙے نال سلام دعا تھی ڳئی۔ کجھ تساں وی اخلاق دے نال ٻولیا، کجھ ساکوں وی ملݨ دی چاہ تھی ڳئی۔ کجھ ݙینہہ گزرے تیݙے پیار دے وچ، ساری دنیا تے واہ واہ تھی ڳئی۔ لڳی نظر کسے بد نظرے دی، تنویر جانی ساݙی وسدی جھوک تباہ تھی ڳئی۔ ساکوں غربت کر بے تیڑ چھوڑے، ساݙے دل وچ ڈھیر امیداں ہن۔ ساݙا پل نبھدا ہے سال وانگوں، ہوندیاں وطن دو ساݙیاں دیداں ہن۔ کوئی کامل پیر فقیر ݙساؤ، جیڑھا دل دے نال دعا ݙیوے۔ مایوس ہاں میں ٻہوں عرصے توں، میݙے روندے نین ہسا ݙیوے۔ کھاوے رحم چا میݙی حالت تے، میݙی دید دی سڄݨ دوا ݙیوے۔ نہ گھر منگداں نہ زر منگداں، بس سفیان یار ملا ݙیوے۔ ہک فوٹو بھیج رنگین میکوں، تیݙا فوٹو ݙیکھ غزل لکھساں۔ نہ بوچھݨ پاویں سر اتے، تیݙی زلف دا ہک ہک ول لکھساں۔ توں کجلا پاویں اکھ دے وچ، تیݙی اکھ دا یار کجل لکھساں۔ ہتھ کمبدن سفیان تھک پئے ہیں، کجھ اڄ لکھیم کجھ کل لکھساں۔ تیݙے نال جݙݨ دا واسطہ پئے، میں روز نماز قضا پڑھداں۔ تیݙے ورد توں فرصت نئیں ملدی، ادھ رات کوں یار عشاء پڑھداں۔ ہر وقت نماز اچ بھل وینداں، بھن روز نماز ولا پڑھداں۔ کیا تھیسی سفیان سجدے وچ، میکوں یاد نہیں میں کیا پڑھداں۔ میں پیار دا واقف نہ ہامی، میکوں پیار دا سونہاں تیں کیتے۔ تیݙے راہ تے رلدا ݙیکھ میکوں، ڳیا بݨ ہاسا ہر کہیں کیتے۔ میکوں پاڳل پاڳل آہدا ہئیں، تیکوں علم ہے میکوں پاڳل کئیں کیتے۔ ماحول ہا تنویر جھݨکیں دا، تیکوں پیار وی یار ولا میں کیتے۔ متاں تھی دیدار نصیب پووے، تہوں شہر اوندے دو ڳئے ہاسے۔ اوندے ٻاجھ گزارا نئیں تھیندا، ہیں سانگے یار دو ڳئے ہاسے۔ نت کوڑے لارے کیوں لیندے، اوں بے اعتبار دو ڳئے ہاسے۔ ساکوں سفیان اڄ وی نئیں ٹکریا، ٹر خود حبدار دو ڳئے ہاسے۔ جی دوستو، امید کرینداں ساݙی ویڈیو تے شاعری تہاکوں ٻہوں پسند آسی تے ویڈیو تے پیارے پیارے کمنٹس کریسو، شیئر کریسو، چینل کوں لائک تے سبسکرائب ضرور کریسو۔ ٻہوں مہربانیاں، ٻہوں سارا شکریہ تے اپݨا رکھیسو ٻہوں سارا خیال۔ اللہ سوہݨے دے حوالے۔